بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە جازانە ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمىدى، پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى. سىراجىدىن ھاجىم، بۇ جازانە جەمئىيىتىمىزدە كەڭ تارقىلىۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىدىن بېشارەت بەرگەن، زامان ئاخىرىدا بۇ جازانە كۆپىيىپ كېتىدىغانلىقى، ھەتتا بۇنىڭ جازانە مۇئامىلىسىنى قىلمىغانلىقىمۇ بۇنىڭ چاڭ توزانلىرى يېتىدىغانلىقىدىن بېشارەت بەرگەن. ئەمدى ھازىر دۇنيادا جازانە بىۋاسىتە قىلمىساقمۇ، جازانە بانكىلار بىلەن ئارقىلىق، مەسىلەن، ئىدارە جەمئىيەت ئىشلەيدىغانلار مائاشىنى ئالسىمۇ شۇ جازانە بانكا ئارقىلىق ئالىدىغان، يا بولمىسا بىر نەرسىدىن يېمەك ئىچمەك بىر نەرسە سېتىۋالساقمۇ، بۇنى بانكىنىڭ كارتا ئارقىلىق سېتىۋالىدىغان بولدۇق. بۇ ئارقىلىق ئىنسان مۇشۇ جازانىنىڭ چاڭ توزانلىرىدىن يىراق بولالمايدىغان بىر ھالەت شەكىللىنىۋاتىدۇ. ئۆزىمىزنىڭ ۋە قېرىنداشلىرىمىزنىڭكى تېخىمۇ بۇ جازانە ھەققىدە چۈشەنچىمىزنى ئايدىڭلاشتۇرۇپ، بۇ ئىللەتتىن ساقلىنىشىمىز ئۈچۈن بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا، ئەۋۋەل بۇنى مۇشۇ جازانىنىڭكى لۇغەت مەنىسىدىن باشلىساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ياخشى بولىدۇ. بۇ جازانە دېگەن ئەرەبچە رىبادىن چىققان، رىبانىڭ مەنىسى ئۇيغۇرچىدا ئۆسۈم، ئۆسۈش ياكى زىيادە بولۇش دېگەن مەنىدە بىلدۈرىدۇ. يەنى بۇ قۇرئانى كەرىمدە ناھايىتى كۆپ ئايەتلەردە بۇ جازانىنىڭ، ئۆسۈمنىڭ ھاراملىقى ۋە بۇنى يېگەنلەرنىڭ ئاقىۋىتى جەھەننەم بىلەن ئاخىرلىشىدىغانلىقى ھەققىدە كۆپلىگەن ئايەتلەر بار. مەسىلەن، قۇرئانى كەرىمدە «يەمھەقۇللاھۇ رىبا ۋە يۇربىس ساداقات» دەيدۇ. ئاللا جازانىنى ئۆزلۈكىدىن يوقىتىۋاتىدۇ، سادىقىلارنى ئۆستۈرىدۇ. يەنى جازانە قىلغان ئادەم گەرچە پۇلىسىنى كۆپەيتكەن، ئۆزىنى ھېلىقىدەك ھەق ئىشلىمەي تۇرۇپ، تەر تۆكمەي تۇرۇپ پۇل تاپقاندەك قىلغان بولسىمۇ، لېكىن بۇ ئۆزلۈكىدىن يوقاپ كېتىدىغان نەرسە. ئاللا بۇنى شۇ ناھايىتى كۆپ ئايەتلەردە جازانىنىڭ يامانلىقى، ئۆسۈمنىڭ يامانلىقى ۋە بۇنىڭ كەسكىن ھاراملىقىنى بەلگىلىگەن. ھەقىقەتەن بۇ جازانە قىلىش، ئۆسۈم بىلەن مۇئامىلە قىلىشنىڭ ئۆزى ئىنساننى ھالاكەتكە تاشلايدىغان ئەڭ خەتەرلىك ئامىللىرىدىن بىرسى. بۇ جازانىمۇ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنساننى ھالاكەتكە تاشلايدىغان يەتتە تۈرلۈك ئىشتىن بىرسى مۇشۇنداق ئۆسۈمنى يېيىش، جازانىنى يېيىش دەپ كۆرسەتكەن. يەنى دېمەك، ئىنساننى دۇنيا ئاخىرەتتە ھالاكەتكە تاشلايدىغان نەرسىدىن قاتارىدا سانالغان نەرسە دېگەن، بۇ ئەلۋەتتە ھارام. بۇ جازانە قىلىشنىڭ ئۆزى ئىنساننى يالغۇز بۇ دۇنيادا، ئاخىرەتتە ھالاكەتكە تاشلاش بىلەن بىرگە، ئومۇمىي بىر ئۈممەتنى، مىللەتنى يىقىتىدىغان، مىللەتنى خارلىققا ئېلىپ بارىدىغان بىر ئامىللار دەپ قارىلىدۇ. ئەمدى ھازىر مۇشۇ ئىقتىسادشۇناس ئالىملارنىڭكى نېمىلىرىنى، باياناتلىرىنى كۆردۈم مەن. ئەمەلىيەتتە دۇنيا ئىقتىسادى، يەنى بولۇپمۇ غەرب دۇنيالىرىنىڭ ئىقتىسادىدا بىر چوڭ بىر داۋالغۇش بولدى. بۇلار ھازىر نۇرغۇنلىغان غەرب ئالىملىرى مۇشۇ جازانىنىڭكى خەتىرى ئۈستىدە توختالغانكەندە. بۇ جازانە دېگەن ئەسلى ئاپىرىپ، ئاپىرىپ، مالنى بىر قانچە شەخسلەرنىڭ قولىغا يىغىپ قويىدىغان نەرسە ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىقتىسادىي كىرىزىسلەر، ئىقتىسادىي چوڭ چاتاقلار چىقىدىغان، غەرب دۇنياسىنىڭ ھازىرقى ئىقتىسادلىرىدىن چاتاق چىقىۋاتقانلىقى، شۇڭا بەزى ئۆلىمالار، يەنى ئىنساپلىقلىرى مۇشۇ ئىقتىساد مەسىلىگە كەلگەندە ئىسلام نىزامىغا قايتىشنىڭ زۆرۈرلۈكىنى ئوتتۇرىغا قويغانىكەن. ئەمدى ئەپسۇس، جەمئىيىتىمىزدە مۇشۇنداق غەرب دۇنياسىدا بۇ جازانىنىڭكى خەتىرىنى تونۇشقا باشلاۋاتىدۇ. ئەمما بىزنىڭ ئۆزىمىزنىڭ مۇشۇ ئۇيغۇر تىجارەتچىلىرىنىڭ ئىچىدە دىققەت قىلىدىغان بولساق، نۇرغۇنلىغان تىجارەتچىلىرىمىزدە مۇشۇ جازانىدىن يىراق بولالماسلىق ئىللەتلىرىمىز باركەن. ھەتتا مۇشۇ ماڭدۇغۇل بەرگەن ماللىدىمۇ بىر خىل مۈجمەل قىلىپ، ئاشۇ ئاخىرىنى جازانىغا ئەكېلىپ نېمە قىلغان. مال مۇزارىبەت، پۇلنى ماڭدۇغۇل بېرىش، ئۇ ئىسلامدا يوللۇق. ئۇندا مال مۇزارىبەتكە ئوخشىتىپ تۇرۇپ، لېكىن شەكلىنى جازانە شەكلىدە قىلغان مۇئامىلىلەر جىق قېرىنداشلىرىمىزدا، مانا بىر ماڭدۇرۇپ قويسىلا دېگەندىن كېيىن ئۇ بۇرادىرىمىز پۇلنى ئالىدىكەن. ئېلىپ، ئۇنى رەسمىي مال مۇزارىبەت ياكى چىققان پايدىنىڭ مانچە پىرسەنتى، يا 5 پىرسەنتى، يا 3 پىرسەنتى، يا 10 پىرسەنت دېيىشمەستىنلا، يىل ئاخىرىدا ئۇندا جەمئىيەتتە 10 مىڭ كويغا مانچىلىك جازانە بولغان بىر ئىشلار باركەندە، مەرۇپكەن. 10 مىڭ كويغا بىر يىلدا مانچىلىك دەپ. شۇ جەمئىيەتكە جازانىنىڭ مۇئامىلىسىدە، سىزگە مانچىلىك پايدا چىقتى دەپ ئۇنى ئىقتىسادىنى ئىنچىكىلەپ ھېسابلىماستىنلا، پۇل پايدا ئايرىپ بېرىدىغان. بۇ ئەمەلىيەتتە جازانە ئەمدى ئوچۇق. مۇشۇ ھەقلىدە جازانىنىڭ ھۆكمى شەرىئەتتە ھارام بولغان بولدى. بۇنىڭكى دۇنيالىق، ئاخىرەتلىك خەتىرى قەدەر ئېغىر ئەمدى. مۇشۇ جەمئىيىتىمىزدىكى مۇشۇ ئىللەتلەرگە قارىتا بىر چۈشەنچە بەرسىلەر ۋە نەسىھەتلىرىنى تەقدىم قىلسىلەر. جازانە قىلىش ھازىر ئۆسۈم يېيىش مەسىلىسى. ھازىر بۇ دۇنيادا، خۇسۇسەن، دىنسىز دۆلەتلەردە ئومۇميۈزلۈك بانكا بىلەن مۇئامىلە قىلغان پۈتۈن ئىنسانلار جازانىنى يەشكە، شۇ ئۆسۈم بىلەن مۇئامىلە قىلىشقا مەجبۇر بولىدىكەن. ئەمدى ھېلىقىدەك بانكىدا قويغان پۇلغا پىرسەنت بېرىدۇ. يۇقىرىسى 20%، 30%تىن تۆۋىنى 5%، 2%گىچە. مۇشۇ پىرسەنتنىڭ ئۆزى ئۆسۈم، جازانە، يەنى ھارامنىڭ ئۆزى شۇ ئەمدى. ئىنسانلار بانكىلار بىلەن مۇئامىلە قىلىشتا، ئاشۇنداق پۇلنى ئۆسۈمگە قويۇشنىڭ ئۆزى ۋە بانكىدىن ئۆسۈمگە پۇل ئېلىشنىڭ ئۆزى ھارام. يەنى ئىسلام ئەڭ چەكلىگەن خەتەرلىك ئىشلاردىن بىرى. شۇ سەۋەبتىن، يەنى ھەر قانداق بىر ئىنسان ئۆزىنى مەن مۇسۇلمان دەيدىكەن، ياكى بىر ئىسلامىي ھاياتتا، مۇسۇلمانچىلىق ئىچىدە ھالال ھارامنى پەرق ئېتىپ ياشايمەن دەيدىكەن، ئەلۋەتتە بۇ جازانىدىن، ئۆسۈملەردىن ساقلىنىش لازىم. خۇسۇسەن بۇ بانكىلار بىلەن بولغان مۇئامىلىدە پىرسەنت ئېلىش ۋە پىرسەنت بېرىش مەسىلىسى. ئۇنىڭ ئۈستىگە سىرتىدا بەزى كۆپ ئىنسانلار بار، ھېلىقىدەك بانكا بىلەن مۇئامىلە قىلمىسىمۇ، بەزى تىجارەتچىلەر پۇللىرىنى شۇنداق سىلى دېگەندەك ئاۋۇتۇش ئۈچۈن باشقىلارغا پىرسەنتكە بېرىدىغان. مەسىلەن، 1 يىللىق پۇل بەرسە، 100 مىڭ كوي بەردى، ئۇنىڭغا يا 20 مىڭ كوي، 15 مىڭ كوي ئۆسۈمىنى قوشۇپ بېرىدىغان. ياكى بەزىلەر تېخى 100 مىڭ كوينى بېرىپ، ئۇنىڭ بەرگەن پۇلدىن 10 مىڭ كوي، 20 مىڭ كوينى ئېلىۋېلىپ، ئاندا ئالدىن ئېلىۋېلىپ، كېلەر يىلى ماڭا 100 مىڭ كوي ئەكېلىسىز دەيدۇ. بۇنىڭ ئۆزى تامامەن ھارام. يەنى ئىسلام چەكلىگەن ئەڭ خەتەرلىك مەسىلىلەردىن بىرسى. ئەلۋەتتە، بۇ شەرىئەتنىڭكى ھەر بىر چەكلىگەن ئىشلارنىڭ تېگىدە نۇرغۇنلىغان ھېكمەتلەر بار. بۇندا جازانە بىلەن شۇغۇللانغانلارنىڭكى، بىز جانلىق پاكىت كۆز ئالدىمىزدا، مۇشۇ يېشىمىز كىچىك بولسىمۇ، بىزنىڭ كۆرگەن كۈنلىرىمىزگە قارىغان ۋاقتىمىزدا، شەرىئەتتىمۇ دېگەن، بۇ ئاقىۋەت ھالاكەت دەپ. نۇرغۇنلىغان مۇشۇ ئۆسۈملەر بىلەن شۇغۇللانغان ئادەم بايلارنىڭكى ھالاك بولغانلىقى، تۈگىشىپ كەتكەنلىكى، ئاخىرىدا ۋەيران بولغان. چوڭ شىركەتلەرمۇ تۈگىشىپ كېتىگلىك. مۇشۇنداق جازانە بىلەن شۇغۇللانغان بايلارمۇ ئاتالمىش بايلار. ئاخىرىغا كەلگەندە ۋەيران بولاغلىق، تۈگىشىگلىك. شۇڭا مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ تىجارەت ساھەسىدە ئەمدى شېرىك بولغان قېرىنداشلار ئۆزئارا ئۇنى ئوچۇقلاشتۇرۇپ، ئەمسە ياكى پۇلۇم بار، سىز ماڭدۇرۇڭ، بۇ مال مۇزارىبەت شەرىئەت بويىچە مانچە پىرسەنتكە بولسۇن دەپ، ئۇنىڭ پىرسەنتىنى دېيىشىپ، مال ئىگىسىمۇ، تىجارەتكە ماڭدۇرغان ئادەممۇ يىل ئاخىرىدا ھېسابنى قىلغاندا ئىنچىكىلىك بىلەن ھېساب قىلىپ، بۇ يىل قانچىلىك پايدا ئايرىلدى، ئۇنىڭغا نەچچە پىرسەنت كەلدى، مانداق بەرسە، بۇ ھالال بولىدىغان گەپ ئىدى. ھازىر ئەمدى مۇشۇ مەككە مۇكەررەمدىكى ئۇلۇغ شەھەرلەردە، مەدىنە مۇنەۋۋەرىدە بەزى تىجارەتچىلىكى، پۇلىسى بارلار پۇللىرىنى قېتىپ قويۇپلا ئەكەندە، ئۇنداق ئىنچىكە ھېسابلاش ئەمەس، يىلدا مەلۇم پايدا ئايرىپ بېرىدىغان ئىشلار، مۇشۇنىڭغا كېلىشىدىغان ئىشلار ناھايىتى كۆپ بولاۋاتقانلىقىنى ئاڭلاۋاتىمىز. قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ ئىللەتلەردىن يىراق بولۇشىنى، ساقلىنىشىنى تىلەيمىز. ئەسلى بۇ جازانە يەھۇدلارنىڭ، جۇھۇدلارنىڭكى ئادىتى ئەمدى. تارىختىن بۇيان شۇ يەھۇدلار مۇشۇ جازانە مۇئامىلە بىلەن دۇنيانى ئېگىز-پەس قىلىپ كەلگەن ئىكەن ئەمدى. ئەسلىدە بۇ جازانىنىڭ ھاراملىقى يالغۇز ئىسلام دىنىدىلا ئەمەس. شۇ خىرىستىيان دىنى، يەھۇدىي دىنى، پۈتۈن ساماۋىي دىنلارنىڭ ھەممىسىدە ھارام چەكلەنگەنلىكى ئېنىق بار ئىكەن. پەقەتلا بۇ يەھۇدلار يەھۇد بولمىغان ئىنسانلار بىلەن، مەيلى مۇسۇلمان، مەيلى باشقا مۇشرىك، دىنسىز بولسۇن، يەھۇد بولمىغان ئىنسانلار بىلەن قىلغان مۇئامىلىدە جازانە بولمايدۇ دېگەن بىر چۈشەنچىسى بار ئىكەن. بۇمۇ، يەنى بۇ ئومۇمەن خاتا. ئەمدى بۇ جازانە قىلىشنىڭ ئۆزى ئىسلامدا چەكلەنگەن ئىكەن، ئەلۋەتتە بۇ جازانىنىڭ بىر قانچە تۈرلىرى ۋە ئۇنىڭ يوللىرى، ئۇسۇللىرى، ھىيلە-مىكىرلىرى ھەممىسى بار. يەنى شۇ ھىيلە قىلىنغان ئىشلارنىڭ ھەممىسى مۇئامىلىدە، تىجارەتتە، سودىدا بۇ شۇ جازانىغا يېقىنلىشىدۇ ۋە ھارامغا يېقىنلىشىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن ئاللا ھېلىقىدەك جازانە قىلغان ئادەمنىڭ بىر قانچە تۈرلۈك ئادەمنى لەنەت قىلغان دەيدۇ. جازانىنى بەرگۈچى، ئالغۇچى، يازغۇچى، گۇۋاھ بولغۇچى، ئۇنى يۆتكەپ بەرگۈچى، ئۇنىڭغا شارائىت ھازىرلاپ بەرگۈچىلەر ھەممىسى ئاللانىڭ لەنىتىگە ئېرىشىدىغان ئىنسانلار. ئەمدى بۇ جازانە دېسە، ھازىر ئەڭ مۇھىم مەسىلە خەتەرلىك. بىزنىڭ خەلقىمىزمۇ ئەمدى بۇ شۇ جازانىغا كۆنۈپ كەتكەن، جازانىغا پۇل بېرىدىغان، جازانىغا پۇل ئالىدىغان بۇ ئىشلار بىر ئومۇملىشىپ كەتكەندەك بىر كۆرۈلۈۋاتىدۇ ئەمدى. ئەمما بۇ بىر مىللەت ئۈچۈن ئەڭ خەتەرلىك ئامىللىرىدىن بىرسى. يەنى بۇنداق سودا مۇئامىلىدە جازانىنى قوللانغان ئىنسان ئازراق پايدا ئالغان تەقدىردىمۇ، ئەمما ئاخىرقى ھېسابتا يەنە زىيان بىلەن چىقىدۇ، تۈگىشىدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بۇ جازانە بىلەن مۇئامىلە قىلغان ئىنسانلار ھەممىسى كۈندىن كۈنگە مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، مەيلى مەنىۋى، روھىي جەھەتتىن بولسۇن، ئارقىغا چېكىنىشكە باشلايدىغان گەپ. شۇ سەۋەبتىن بۇ جازانىنىڭ خەتەرلىك ئىكەنلىكى، ھەم بۇ جازانە قىلغان جەمئىيەتتە داۋاملىق ئىنساننىڭ ئوتتۇرىدا جېدەل ماجىرا، تۈگىمەيدىغان، مۇئامىلىدە ئېگىز-پەسلىك بولىدىغان، داۋاملىق پالانى مېنىڭ پۇلۇمنى يەپ كەتتى، مۇئامىلىدە ئېگىز-پەس بولدى، ئۇ پۇستانىدا ئېلىشىم بار، ئۇ بار، بۇ بار دېگەندەك داۋاملىق شۇ جەمئىيەت ئوتتۇرىدا ئاداۋەت، چىقىشالماسلىق، بىر-بىرىگە بولغان مۇناسىۋەتنىڭ يىرىكلىشىشى ھەممىسى مۇشۇنداق قانۇنسىز، ئىسلام شەرىئىتىگە تامامەن زىت بولغان مۇئامىلىلەردىن ئوتتۇرىغا چىقىدىغان مەسىلىلەردىن. شۇ سەۋەبتىن بۇنىڭغا قارىتا مۇسۇلمانلار دىققەت قىلىشى لازىم. دېمەك، بۇ جازانە بىرىنچىدىن، ئاللانىڭ لەنىتىگە ئۇچرىغان يەھۇدلارنىڭ، جۇھۇدلارنىڭكى قىلىدىغان ئىشى. ئىككىنچىدىن، بۇ جازانە زالىملارنىڭكى قىلىدىغان ئىشى. يەنە بىرى نامەردلەرنىڭ ئىشى. يەنە بىرى بۇ ھۇرۇن ئادەمنىڭ دەيدۇ. ئۆزى ئىشلەپ، بىر چېكىسىدىن تەر ئاقتۇرۇپ، پۇل تېپىشنى قىلماي، ئۆز پۇللىرىنى ئۇنىڭ بۇنىڭغا بېرىش ئارقىلىق، ئۆزى ئىشلىمەيدىغان، ئۆزىدە قەلبىدە سىلە رەھمى يوق، دىلى قاتتىق، كەمبەغەللەرنى سۇيىئىستېمال قىلىدىغان مۇشۇنداق لەنەتكار بەدبەختلەرنىڭ مۇئامىلىسى بار ئەمدى. شۇڭا ئەقىللىق، ۋىجدانى بار ھەرقانداق مۇسۇلمان بۇ جازانە دەيدىغان مۇئامىلىدىن ئۆزىنى پاكىز تۇتۇشقا تىرىشىش كېرەك. ئەمدى شۇڭا بۇ تېما تېخىمۇ يورۇتۇلۇپ بېرىلىشى ئۈچۈن مۇشۇ جازانىنىڭ ھارام بولۇش ھېكمەتلىرىدىن بىر قانچە ھېكمەتنى ئوتتۇرىغا قويغان بولسا. بىز باشتا دېگەندەك، جازانىنىڭ ھاراملىقىنىڭ ھېكمىتى باشتا ئىنسانلارنىڭ ھېلىقىدەك ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلماي ئارقىغا چېكىنىشكە سەۋەب بولىدۇ. مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا ئاداۋەت، ھەمكارلىق روھى تامامەن ئۆلىدۇ ئەمدى. ئاداۋەت باشلىنىدۇ، ھەمكارلىق روھى ئۆلىدۇ. ئەمدى ھېلىقىدەك ئىنسان داۋاملىق ئېلىشنىلا ئويلايدىغان، بېرىشنى ئويلىمايدىغان، باشقىلارغا ھەمكارلىشىشقا ئۇ يەردە تۇرسۇن، ئىمكان بار ئاجىزلىق نۇقتىسىدىن پايدىلىنىپ، باشقىلارنى پېلىشتۇرۇپ، مەن ئۆزۈم پايدا ئالسام دەيدىغان بىر ئۇقۇم، بۇ ئىسلامنىڭ روھىغا، بەلكى ئىنسانىيەت روھىغا زىت بىر مەسىلە. ئەمدى مۇشۇ جازانە مۇشۇنىڭغا يول ئاچىدۇ ئەمدى. داۋاملىق باشقىلارغا ئازراق بىر نەرسىنى بېرىپ قويۇپ، ھېچقانداق تەر تۆكمەستىن، تىرىشماستىن، ۋاقىتنى سەرپ قىلماستىن پۇل تاپىمەن دېگەنلىك، باشقىلارنىڭ قان تەر بەدىلىگە كەلگەن پۇلنى مەن ئۆزۈمگە قىلىمەن دېگەن بولىدۇ. ئۇنىڭ يەنە باشقا نۇرغۇن ھېكمەتلەر، ھېلىقىدەك ئىسلام بۇنى سۆككەن. بۇنىڭ ئىچىدە ھېلىقىدەك ئىنسانلارغا ئەسلى بۇ قەرز بېرىش، ئەسلى قەرزدىن باشلانغان مەسىلە بۇ جازانە. ئەمدى ئىنسانلارغا قەرز بېرىش، بۇ قەرزى ھەسەنە دەيدۇ. بۇ ئۆسۈمسىز، پايدىسىز، مەنپەئەتسىز بىر قەرز بېرىش ئىسلامدا يول قويۇلغان. يەنى بىر ئادەم قىيىنچىلىققا چۈشۈپ قالىدۇ، يا قەرزگە چۈشۈپ قالىدۇ، يا بىر موھتاج بولىدۇ، يا بىر تىجارەت باشلاشنى ئارزۇ قىلىدۇ. ئۇنىڭغا قارىتا بىر مۇسۇلمان يەنە بىر مۇسۇلماننىڭ نورمال بىر قىيىنچىلىقىنى ھەل قىلىش ئۈچۈن ئۇنىڭغا ئەلۋەتتە قەرز بېرىش لازىم. بۇ قەرز بەلكى ئىنساننىڭ بىر نورمال ياخشىلىقى ئەمەس، ئىسلام بۇيرۇغان، ئىسلام تەشەببۇس قىلغان مۇسۇلماننىڭ ئۈستىدىكى مەسئۇلىيەت، ۋاجىپلىرىدىن بىرسى. ئانداق بولغان ئىكەن، ئەلۋەتتە مەن باشقىلارغا قەرز بەردىممۇ، ئۇنىڭ پايدىسىنى، ئۆسۈمىنى ئالىمەن دېمەي، 100 مىڭ كوي بەرسەم، يا 5 ئايدىن كېيىن، 2 ئايدىن كېيىن، 1 ئايدىن كېيىن، يا 1 يىلدىن كېيىن، ئەينى ئاشۇ 100 مىڭ كوينىڭ ئۆزىنى قايتۇرۇپ ئېلىشنى بىلسەم، بۇ ئان ھەقىقىي مەن مۇسۇلماندارچىلىقىم، ھېلىقىدەك باشقىلارغا قارىتا ھەمكارلىق روھى بولغىنىم بولىدۇ. ئەمدى ئىسلام جازانى ھارام قىلغان ئىكەن، ئەلۋەتتە، مۇشۇ ئىشلار سەۋەبىدىن ئىنسانلارنى ھېلىقىدەك قىيىن ئەھۋالدا قويماسلىق، ئاجىزلىق نۇقتىسىدىن پايدىلانماسلىق، بەلكى باشقىلارنى ئۆزۈمگە مەنپەئەتلەندۈرىمەن، باشقىلارنىڭ ئاجىزلىق نۇقتىسىدىن پايدىلىنىمەن ئەمەس، ئىمكان بار باشقىلارغا مەن پايدا يەتكۈزىمەن دېگەن بىر ئۇسۇلنى، بىر پىرىنسىپ بىلەن مېڭىشنى تەشەببۇس قىلىدۇ ئەمدى. ئەمما ھازىر مۇشۇ جازانە مەسىلىسىدە ئەمدى ئەڭ خەتەرلىك ئىشلار، نورمال بولاۋاتقان ناھايىتى كۆپ مەسىلىلەر بار. مەسىلەن، بانكىدىن كىشىلەر ھازىر خۇسۇسەن بۇ سەئۇدى تۇرمۇشىدا ناھايىتى كۆپ ئىنسانلار، 95% ئىنسان ھېلىقىدەك مەيلى ماشىنا بولسۇن، ئۆي سەرەمجانلىرى بولسۇن، كۆپ نەرسىلەرنى مۇشۇ تەقسىتقا ئالىدۇ ئەمدى. قەرەللىك ئۆتەيدىغانغا. بۇ تەقسىتقا ئالغاندىن كېيىن بۇنى بەزى ئۆلىمالار ھالال دەپ پەتىۋا بەرگەن بولسىمۇ، كۆپ ئۆلىمالار بۇنىڭ ھاراملىقىنى كۆرسەتكەن. يەنى تەقسىتقا ئېلىشنىڭ ئۆزى، مەسىلەن، بىر ئادەم ماشىنا ئالدى، يا باشقا نەرسە سېتىۋالدى، شۇنداق ئايلىق ئۆتەيدىغانغا. بۇ نورمال باھادا 100 مىڭ كويغا سېتىۋالىدىغان ماشىنىنى تەقسىتقا ئالدىمۇ، 130 مىڭ كوي، 140 مىڭ كويغا سېتىۋالىدۇ ئەمدى. بۇنى 2 يىل، 3 يىل ئۆتەيدۇ. ئەمما بۇ ئۆلىمالارنىڭ كۆپلىرى مۇشۇنىڭ ئۆزىنى ھارام دەيدۇ. يەنى ھارام بولمىغان تەقدىردىمۇ بۇ ئىختىلاپىي مەسىلە، شۈبھىلىك مەسىلىلەر. يەنى مۇسۇلمان ئىمكان بار، مۇشۇنداق شۈبھىلىك ئىشلاردىن يىراق بولۇشى لازىم. بۇنىڭدىن 40-50 يىل، ھەتتا بىرەر يۈز يىل ئىلگىرىكى بايلارنىڭ ھالاك بولۇش، ۋەيران بولۇش تارىخىغا قارايدىغان بولساق، شۇلىمۇ شۇ سىلە رەھىم يوق جەمئىيەتتە شۇنداق كىشىلەرنى قەرزگە بوغۇپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئۆي-ۋاقىلىرىنى، ھەتتا بويىغا يەتكەن قىزلىرى بولسا، قىزلىرىنى قەرزگە ھېسابلاپ ئېلىپ، مۇشۇنداق رەزىل، رەزىل ئىشلارنى قىلىپ، ئاخىرىدا ئۆزىمۇ تۈگىشىپ، شۇ يۇرت ئىچىدىكى كىشىلەرنىڭ قەلبىدىن ئۇنىڭكى ھۆرمىتىغۇ ئەسلى قوغلانغان ئەمدى. ئاللانىڭ رەھمىتىدىن قوغلانغان، پۈتكۈل مالائىكىلەرنىڭ لەنىتىگىمۇ سازاۋەر بولغان. ئاخىرىدا ئىقتىسادىي جەھەتتىنمۇ ۋەيران بولۇپ، نۇرغۇنلىغانلارغا دۇنيادىلا ئاللا تائالا ئۆز خەلقى تەرىپىدىن ناھايىتى ۋەھشىي شەكىلدە ئۆلۈملەرنى بەرگەنكەن. ئەمدى بۈگۈنكى كۈندە زامان تەرەققىي قىلىپ، بۇ نېمە ئۆزگەردى. ئەمدى بىر شەخسنىڭ ئۇنداق ھېلىقى كىشىلەرنى بىۋاسىتە ئۇنداق ئېزىپ، ئېكسپلۇئاتاتسىيە قىلىدىغان ئىشلارنى كۆرمەك تەس. ئەمما شەكلى ئۆزگىرىپ، ھازىر ئەمدى شىركەتلەر، چوڭ-چوڭ شىركەت، مۇشۇ تەقسىت، ئۇنى، بۇنى دېگەن ئوتتۇرىغا چىقىش ئارقىلىق، ئەمدى ھاياتىدا ئىنساننىچۇ، مۇشۇ بولۇپمۇ غەرب دۇنياسى، تۈركىيەنىڭ ۋەزىيەتلىرىنى كۆرىدىغان بولساق، ئەمدى ئاشۇ ئادەمنىڭ كاللىسىدا دەيدۇ، كېچە-كۈندۈز شۇ غەم. قالسا، ماشىنىنىڭ قەرزىگە بويۇلۇپ كەتكەن، ئۆي سەرەمجانلىرى تەقسىت، ئەمدى قەرەللىك تۆلەش نېمىسى بىلەن ھەممە نەرسە ئەمدى بولاپ كەتكەندىن كېيىن، ئەمدى ئۇ تۇرىدىغان ئۆيىنى قەرزگە ئالغان. ھەممىسى قەرز، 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 قەرز. ئەمدى ئۇ قەرزنى ئۆزىمۇ تۆلەپ بولالماي، بالىلىرىغا، بالىلىرىغا قالدۇرۇپ كەتكەن. بۇنىڭ بىلەن ئەقىللىق ئادەمنىڭ نەزىرىدە شۇنداق چوڭ شىركەتلەرگە، بايلارغا نىسبەتەن نەپرەت تۇيغۇسى پەيدا بولغان، ئۇلارغا بولغان مۇھەببەت، بىر مۇسۇلمان قېرىنداشلىق دېگەن روھى ئۆلگەن. شۇڭا بۇ ناھايىتى ھازىر جەمئىيىتىمىزدە يامان بولۇۋاتقان بىر ئىللەتتىن بىرسى بولۇپ سانىلىۋاتىدۇ. جانابى ئاللا بىزنى ۋە قېرىنداشلىرىمىزنى بۇ ئىللەتلەردىن يىراق قىلغاي. ئەمدى مۇشۇ جازانىنىڭكى ئەقساملىرى ھەققىدە بىر چۈشەنچە بەرگەن بولسىلەر. ئەمدى بۇ جازانە، ئومۇميۈزلۈك جازانىنىڭ ھاراملىقىنى بىلدۇق، ئۇنىڭ خەتەرلىكىنى بىلدۇق. ئەمما جازانىنىڭ تۈرلىرى قايسى ئۇسۇلدا بولىدۇ، بۇنىڭدا ئۆلىمالارنىڭ كۆپ پىكىرلىرى بار ئىكەن. يەنى جازانە ئىككى تۈرلۈك بولىدۇ دەيدۇ. بىرسى نەسىئە جازانىسى، يەنە بىرسى ئۆسۈم زىيادە جازانىسى دەپ. ھەم بۇ نەسىئە جازانىسىنى قانداق چۈشەندۈرىدۇ دېسە، بۇ بىر ئادەمگە مۇئەييەن بىر مەبلەغنى ئاشۇنداق 1 يىللىق بېرىپ، 20%، 30% ئاۋۇتۇپ، نېسىگە بەرگەن پۇل ئەمدى پايدىغا. بۇنى پۈتۈن ئۆلىمالار ئىجما بىلەن ھارام دەپ بىلىدۇ. ئەمما ماۋۇ ئۆسۈم زىيادە، رىبال فەزل دەيدىكەن ئەرەبچە. بۇ بولسا مۇشۇ ھېلىقى بىز بايا دەپ ئۆتكەندەك تەقسىت ۋە شۇنىڭغا ئوخشىغان بەزى ئۆسۈملەر ئەمدى. بۇ ھېلىقىدەك ھالاللاشتۇرۇش يولىنى، تىجارەت ۋە تىجارەتنىڭ پايدىسى يولىنى تۇتۇپ تۇرۇپ، شەرىئەتكە ھىيلە ئىشلەتكەنلىك. بۇمۇ ئاساسەن ھارام دېيىلىدۇ. شۇ سەۋەبتىن بۇ جازانىنىڭ ھەر ئىككى تۈرى، ھەر ئىككىلىسى ئىسلامدا چەكلەنگەن جازانە دېيىلىدۇ ئەمدى. ھەم بۇنىڭدا ھېلىقىدەك ئالماق ساتماقتىمۇ ناھايىتى كۆپ مەسىلىلەر بار. بۇنىڭمۇ مەسىلەن، ھېلىقىدەك ئالتۇننى ئالتۇنغا سېتىش، كۈمۈشنى كۈمۈشكە سېتىش، ھېلىقىدەك بۇغداينى بۇغدايغا سېتىش دېگەندەك، بەزى ئادەملەر ئۆزىدە بار بۇغداينىڭ ناچارلىرىنى ئەكېلىپ، باشقا ئادەملەرگە ياخشى بۇغدايغا تېگىشىدىغان بۇ ئىشلارنى ئىسلام چەكلەيدۇ. بۇنىڭ چەكلەشتىكى بىر قانچە سەۋەبلىرى، شۇ ئىنسان ئىنساننى ھېلىقىدەك قويمىچىلىق قىلىش، باشقىلارنىڭ ئاجىزلىق نۇقتىسىدىن پايدىلىنىش يا بازارنى بىلمەي قېلىپ قىلغانلىقى ئۈچۈن بۇنىڭنى چەكلەيدۇ. ئەمما بۇنى قىلىشنىڭ يولى ئاسان. مەسىلەن، مەندە بۇغدىيىم ياخشى ئەمەس، يا پىچەك چىققان، بۇنى باشقا ياخشى بۇغدايغا تېگىشىمەن دەپ، 1 چارەك بۇغدايغا 10 چارەك بۇغداي بەرسەم بولمايدۇ. ئۇنىڭدىن ئەڭ ياخشى چارە، مەندىكى ياخشى بولسۇن، يامان بولسۇن، ئۇنى بازاردا سېتىپ، ساتقان پۇلغا باشقا ياخشىسىنى سېتىپ ئالسام بولىدىغان گەپ. دېمەك، ھەر نەرسىنىڭ ھەلى بار. ھەممىسىنىڭ چارىسى بار، ئىمكانىيىتى بار. بۇنىڭغا بىر چىقىش يولى يوق نەرسە يوق. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئىنسان شۈبھىلىك ئىشلاردىن ساقلىنىش ئۈچۈن مۇشۇنداق ئىشلاردىن ساقلىنىشى لازىم. ھەتتا بەزى ئادەملەر بىر نەرسىنى ھېلىقىدەك نېسىغا سېتىشنى، پۇل لازىم بولۇپ قالغانلار دەرھال بازاردىن بىر نەرسىنى 100 كويغا سېتىۋېلىپ، ئۇنى دەرھال ئاپىرىپ 70 كوي، 80 كويغىلا سېتىپ، ئۇنىڭ پۇلىسىنى ئىشلىتىدۇ ئەمدى. بۇمۇ شەرىئەتتە جائىز ئەمەس. نېمىشقا؟ ئادەم 100 كويغا ئالغان نەرسىنى 80 كويغا ساتتى. ئوتتۇرىدىن 20 كوي يوقالدى. ئەمما ئۇنى ۋاقتى كەلگەندە تۆلەيدىغاندا 100 كوينى تولۇق تۆلەيدۇ. ئۇنى تۆلىيەلمەي، شۇ خاپىلىق، قىيىنچىلىق، ھەتتا ئوغرىلىق، ئادەم ئۆلتۈرۈش، ھارام يەش، پۈتۈن شەرىئەتتە چەكلەنگەن ئىنسانىيەتنىڭ زىيىنىغا بولغان ئىشلار مۇشۇ جازانىخورلۇقتىن كېلىپ چىقىدۇ، باشلىنىدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن ئىسلام ئىنساننىڭ قايسى شەكىلدە ياخشى ھايات كەچۈرۈشى بولسا، ئۇنىڭغا تەشەببۇس قىلىدۇ. قايسى شەكىلدە قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىدىغان، مۇشۇنداق يامان ئەھۋالغا چۈشۈپ قالىدىغان ئىش بولسا، بۇنى چەكلىگەن. شۇ ئاساستا بۇ جازانە ئۆسۈم مەسىلىلىرى ئىسلامدا ھارام قىلىنغان دېيىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ قىسقىغىنە بىر پروگراممىمىز ئارقىلىق بۇ جازانىنىڭ ھەممە تەرەپلىرىنى يورۇتۇپ بېرەلمەيمىز. پەقەت قېرىنداشلىرىمىزغا بۇ جازانىنىڭكى ناھايىتى خەتەرلىك ئىكەنلىكىنى، شۇنىڭ ئۈچۈن بۇنى ھەر قانداق مۇئامىلىنى ئەتراپتىكى ئۆلىمالاردىن سوراپ ئىش قىلىشنى تەۋسىيە قىلىمىز بۇ پروگراممىمىزدا. جانابى ئاللا ھەممىمىزنى، جۈملىدىن بىزنى ۋە قېرىنداشلىرىمىزنى بۇنىڭدىن يىراق قىلغاي. شۇڭا بۇ جازانە مەسىلىلىرىگە سەل قارىماسلىق كېرەك. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئېيتقىنىدەك، «فاسئەلۇ ئەھلەز زىكرى ئىن كۇنتۇم لا تەئلەمۇن.» سىلەر بىلمىگەن مەسىلىلەردە ئۆلىمالاردىن سوراڭلار. ھەر جىتتىك ئۆلىمالاردىن سوراپ، بۇ مەسىلىلەرنى ئايدىڭلاشتۇرۇپ، مۇشۇنىڭدىن ساقلانمايدىكەنمىز، بىزگە دۇنيا ئاخىرەتتە ياخشىلىق بولمايدىغانلىقى نۇرغۇنلىغان بۇ ئايەتلەرنىڭ مەزمۇنلىرىدىن چىقىدۇ. ھەتتا قىيامەت كۈنى بۇ جازانە بىلەن شۇغۇللانغان ئادەم گۆردىن قوپقاندىمۇ، مەجنۇن ساراڭلاردىكىدەك جىن چاپلىشىۋالغان ئادەمدەك مۇنداق قوپىدىغانلىقى، ھەتتا بۇ جازانە بىلەن مۇئامىلە قىلغان ئادەم جازانە يانمىسا، ئاللاھقا جەڭ ئېلان قىلغان بولىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ پروگراممىمىز ھەقىقەتەن ھەممە تەرەپلىرىنى ئىنچىكىلىك بىلەن سۆزلەش ئۈچۈن ۋاقىت يېتىشمەيدۇ. ئۇزۇن سۆزلەش ئۈچۈن قىلساق، بۇ كۆرەرمەنلىرىمىزنى مالال قىلىپ قويىمىز. ئەمدى بىز مۇشۇ جەمئىيىتىمىزدىكى تىجارەتچى، مۇشۇ بارلىق قېرىنداشلىرىمىزغا ئاخىرىدا تەۋسىيەلىرى بولسا، بۇنى تەقدىم قىلىش بىلەن پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرساق. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر قانداق بىر ئىشنى يولغا قويسا، بۇنىڭغا قارىتا چىقىش يولىنى قىلغان. مەسىلەن، «ئەھەللەللاھۇل بەيئە ۋە ھەررەمەر رىبا» دېگەن ئايەت بار بۇ. ئاللا سودا مۇئامىلىنى، ئالماق-ساتماقنى، تىجارەتنى ھالال قىلدى، جازانىنى ھارام قىلدى. ئەمدى جازانە قىلمايمۇ ئىنسان، مەن بۇ ھارام يېمەيمەن، توغرا ئىش قىلىمەن، توغرا تىجارەت قىلىمەن، بالىلىرىمغا ھارام يېگۈزمەيمەن دېسە، ئەلۋەتتە بۇ تىجارەتتە مۇشۇنداق جازانە بولىدىغان، باشقىلارنىڭ ھەققىنى يەيدىغان ئىشلاردىن ساقلىنىش لازىم. شۇ سەۋەبتىن ئىنسان بۇ جازانىنىڭ يېقىنلىشىدىغان، جازانە بولۇپ قالىدىغان ھەر قانداق سودا مۇئامىلە، مەيلى بانكا مۇئامىلىلىرى بولسۇن، ھەممىسىدىن ساقلانمىسا بولمايدىغان ئىش. يەنە ئەڭ خەتەرلىك مەسىلە ئەمدى ئۆلىمالارنىڭ ناھايىتى كۆپ جەمئىيەتنىڭ تارىختىن ئاچچىق ساۋاق ئېلىنسا، شۇ جازانە ئومۇملىشىپ كەتكەن ھەر قانداق مىللەت تامامەن ۋەيران بولىدۇ دەيدۇ. ھەتتا بىز مىللەتنىڭمۇ، ئۇيغۇر جامائىتىنىڭ، ئۇيغۇر مىللىتىنىڭكى بۇ دەرىجىدە بۇ كۈنگە كەپ قېلىشتىكى سەۋەب ئامىللاردىن بىرسى، مۇشۇنداق بىزنىڭ ئىلگىرى ئۆتمۈشتىكى بايلىرىمىز، ئىنسانلىرىمىز مۇشۇنداق جازانە قىلىشقا كۆنۈپ كەتكەن، جازانىخورلۇق بىلەن تونۇلغان بايلار، شۇ سەۋەبتىن بۇ بىزنىڭ ھازىرقى كۈنگە قېلىشىمىزنىڭ كۆپ سەۋەبلىرى بار-دە. ئەمما شۇ ئامىللاردىن بىرسى مۇشۇ جازانىخورلۇقنىڭ ئومۇملاشقانلىقى دېيىلىدۇ. ئەمدى ھەر قانداق بىر ئىسلام مۇتەپەككۇر ئالىملىرىنىڭكى نېمە قىلغان، مۇشۇ ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىنىڭ، مەيلى ئۇيغۇر، ئۆزبېك، بۇلار ئەمدى دۇنيادا نۇرغۇنلىغان مەدەنىيەتلەرنى ياراتقان ناھايىتى ھوشيار، ئەقىللىق مىللەت. ئەمدى بۇلارنىڭ باشلىرىغا ئاجايىپ كۈنلەر كەلدى كېيىنكى مەزگىللىرىدە. بۇلارنىڭ ھالاك بولۇشىنىڭكى ئاساسەن مۇشۇنداق شۇم كۈنلەرگە ئورتا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدىكى مۇسۇلمانلارنىڭ ۋە بىزنىڭ ئۇ تەرەپتىكى مۇسۇلمانلارنىڭكى بۇنىڭ ئاقىۋىتىنىڭ مۇشۇنداق كۈنگە يېتىپ قېلىشىنىڭكى ئىللەتلىرىنىڭكى مۇھىم ئىللەتلىرىنىڭ بىرى، ھەممىسى ئەمەس، نۇرغۇنلىغان ئىللەتلەر بار. سەۋەبلەرنىڭ بىرسى مۇشۇ جازانە مۇئامىلە قىلغانلىقىدا، ئاساسەن، سىياسىي تەھلىلچى ئۆلىمالارنىڭ ھەممىسى بىر كەلگەن مەسىلە، سىلەر ئىشارەت قىلغاندىكىدەك. بۇ بىر مىللەتنى پۈتۈن ئاشۇنداق ئاقىۋىتىنى يامان نەتىجىگە ئەپ كېلىدىغانلىقىدا شەك يوق. ھېلىھەم بىز مىللەت كاللىمىزنى سىلكىپ، مۇشۇ جازانە دېگەن مۇئامىلىدىن ئۆزىمىزنى تارتمىساق، بۇنىڭدىنمۇ بەتتەر شارائىتلار كۈنلەر بىزنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ دېگەن گەپ. چۈنكى بۇ كىچىك گەپ ئەمەسكى. جازانە مۇئامىلىدىن قول يىغمىساڭلار، كىم جازانە قىلغان ئادەم ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا، ئاللاغا جەڭ ئېلان قىلغان بۇ. سىلى بىزنى پۈتۈن كائىناتنى ياراتقان ئاللاھقا جەڭ ئېلان قىلىش دېگەننىڭ مەنىسى بۇ كىچىك ئىش ئەمەس. يەنى ئاللا بىلەن جەڭلەشكەن ئادەم، ئاللا غالىب. دېمەك، سەن مۇشۇنداق دۇنيادا نۇرغۇنلىغان كۈنلەرنى كۆرسە، خار بولسا دۇنيادا شۇ مىللەت ۋەيران بولىدۇ دېگەن. تارىختا، مەسىلەن، بىز ھازىرقى كۈندە نېمە، غەرب دۇنياسى يەھۇدىيلارنىڭكى ئىقتىسادىي تەرەققىي قىلىش بەزەنلىكىگە نىسبەتەن ھوي دەيدۇ. چوڭ سانلىنىپ كېتىپ بېرىۋاتىدۇ. يەھۇدلارنىڭ تارىخىغا نەزەر سالىدىغان بولساق، يەھۇدلار دۇنيادا ئاجايىپ كۈنلەرنى كۆرگەن. ئادەم تارتمىغان زۇلۇمنى تارتقان خەق بۇ. بۇنىڭ جىق ئۆلىمالىرى دېگەن، بۇلارنىڭ ئىللەتلىرىمۇ، چوڭ ئىللەتلىرىنىڭ بىرى، بۇ كۈنگە قېلىپ قېلىشنىڭ سەۋەبلىرىنىڭ بىرىمۇ جازانە مۇئامىلە. بۇ يەھۇدىيلار تارىختىن بۇيان ئەڭ رەزىل تىجارەتنىڭ بىرسى مۇشۇ جازانە، يەنە بىرى شۇنى قورال-ياراغ سودىسى بىلەن شۇغۇللىنىدىغان خەق ئەمدى. پىتنىنىڭ ئۇرۇقىنى چاچىدىغان، رەسۇلۇللانىڭ زامانىدا بۇرۇنمۇ شۇ، رەسۇلۇللانىڭ زامانىدىمۇ شۇ، تا بۈگۈنكى كۈندىمۇ شۇ. دۆلەت بىلەن دۆلەتنى، تائىپە بىلەن تائىپىنى، قەبىلە بىلەن قەبىلىنى ئۇرۇش سېلىپ قويۇپ، ئاتىدىن ئۇيانغا بۇيانغا قورال سېتىپ، ھايات كۆچۈرىدۇ. جازانە بىلەن كۈن كۆچۈرىدۇ. شۇنىڭ بىلەن بۇلار تارىختا نەچچە قېتىم ۋەيران بولغان، نەچچە قېتىم يەنە قېتىدىكى ئۆلىمالىرىنىڭ نېمىسى بىلەن ئورنىدىن قىلىپ، تەرەققىي قىلىپ، باش كۆتۈرۈپ قوپقان. بىز ھەم بۇ دۇنيانىڭ خارلىقىدىن قۇتۇلىمىز، يىراق بولىمىز دەيدىكەنمىز. بىزنىڭ يەنە قىلىشتا نۇرغۇنلىغان ئىشلىرىمىز بار. شۇنىڭ ئىچىدىن جۈملىسى ئەڭ مۇھىم بولغاننىڭ بىرى جازانە مۇئامىلىدىن يىراق بولۇش، ئەلۋەتتە. ئەمدى مۇشۇ يەھۇدىيلارنىڭ ھاياتىنى دەپ ئۆتىلە. يەھۇدىيلارنىڭ ئۆتمۈشتىكى تارىخىمۇ شۇنچە ئېچىنارلىق. ئەمما مۇشۇ يېقىنقى 60 يىلدىكى ھازىرقى تارىخىمۇ ئەمدى خۇددى يەھۇدىيلار ئىقتىساد ھەممىسى يەھۇدنىڭ قولىدا. يەھۇدىيلار پەلەستىن دۆلىتىنى بۇلاپ، دۆلەت قۇرۇۋالغان، ئۇلار ياشاۋالغان، ياشاۋاتقان، ناھايىتى بىر دۇنياغا ھاكىم بولاۋاتقان كۆرسەكمۇ، ئەمەلىيەتتە يەھۇدىيلارنىڭ ھاياتى ناھايىتى بەك ئېچىنارلىق. يەنى 60 يىلدىن بېرى بىر دۆلەت قۇرىمىز دەپ ھازىرغا قەدەر بېشى ساق بولغىنى يوق. يەنى بىر يەھۇدىي دۆلىتى، پەلەستىن، مەسىلەن، غەززىدىن ئېتىلغان بىر ئىككى راكېتا چۈشتىمۇ، دەرھال نەچچە مىليون يەھۇدىي ئۆڭكۈرلەرگە كىرىپ، ئۆزىنى نېمىگە ئالىدۇ ئەمدى. يەنى ھازىر ئىسرائىلدىكى يەھۇدىيلار، ئىشغال ئاستىدىكى پەلەستىندىكى، بىز بىلىپ بىر كۈن بىر خاتىرجەم ياشىغىنى يوق ئەمدى. داۋاملىق تەشۋىش ئىچىدە، خاپىلىق ئىچىدە. نېمىشقا؟ شۇنداق باشقىلارنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغان، جازانىخورلۇق بىلەن ياشىغان، داۋاملىق باشقىلارغا زۇلۇم قىلىپ، باشقىلارنىڭ ھەققىنىڭ ئۈستىگە ياشىغانلىقى ئۈچۈن، بۇلار روھىي جەھەتتىن خاتىرجەم ياشىيالمايدۇ. ياشىيالمايۋاتىدۇ. بۇندىن كېيىنمۇ ياشىيالمايدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله. ئۇلارغا مۇشۇنداق خارلىقنىڭ ئەسەرلىرى ئۇرۇلۇپ كەتتى. ئۇلار ئاللانىڭ غەزىپىگە ئۇچراپ كەلدى دەيدۇ. شۇڭا بەزى ياشلار ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ھېلىقى يەھۇدىيلارغا چوقۇنىدىغان، يەھۇدىيلارنىڭ تۇرمۇشىنى ناھايىتى بەك پارلاق، بەك بىر چوڭ راھەت تۇرمۇشتىكىدەك ھېس قىلىپ قالغان قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن بىر ئاگاھلاندۇرۇش بولدى. ئەلۋەتتە، بىز، جۈملىدىن ئۆزىمىز ۋە ئەتراپتىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىمىزگە بولغان تەۋسىيەمىز مۇشۇ جازانە دېگەن رەزىل ئىللەتتىن جانابى ئاللا ھەممىمىزنى يىراق قىلسۇن، ھەممەيلەن بۇنىڭغا دىققەت قىلايلى دېمەكچى. باشقا قوشۇمچە قىلىدىغان؟ باشقا قوشۇمچە يوق. ھەر ھالدا بۇ جازانىڭ ھاراملىقى، جازانى يېگەن ئادەمنىڭ ئاقىۋىتى ۋە جازانىخور مىللەتنىڭ ئاقىۋىتى مەلۇملۇق بولغاندىن كېيىن، ئەلۋەتتە بىر مۇسۇلمان، ئىمكان بار شۇ ھالال يېيىش ۋە ئۆزىنىڭ بالىلىرىنىمۇ ھالال يېگۈزۈشكە تىرىشىشى لازىم. بۇنداق ئىكەن، ئەلۋەتتە، مۇشۇ شەرىئەت چەكلىگەن ئىشلارنىڭ ھەممىسىدىن يىراق تۇرۇشى، سودا مۇئامىلىدە جازانىغا يېقىنلىشىپ قالىدىغان ئىشتىنمۇ ساقلىنىشى لازىم. ئەگەر ئۇنداق قىلمايدىغان بولسا، بۇ دۇنيادىمۇ خار، ئۇ دۇنيادىمۇ خار ياشاشقا مەھكۇم بولىمىز. شۇ سەۋەبتىن، يەنى بۇ جازانى يېيىش يالغۇز ئىنساننىڭ ئۆزى بىلەن كەتسىغۇ، ئىنسان ئۆزى تۈگىدى دەيمىز. يەنى بۇ بىر مىللەتنىڭ ئاقىۋىتىگە، بىر ئائىلىنىڭ ئاقىۋىتىگە، جامائەتنىڭ ئاقىۋىتىگە، يەنى ئومۇمنىڭ ئاقىۋىتىگە مۇناسىۋەتلىك بولغاچقا، بۇ جازانە دېگەن بۇ ھارام ئىشتىن ۋە بۇ خەتەرلىك ۋەقەدىن ساقلىنىشنى پۈتۈن ئىنسانلار ئۆزىگە ئۆزى مەجبۇرىيەت ھالدا تەۋسىيە قىلىپ ساقلىنىشقا تىرىشىش لازىم دەپ قارايمەن. ئىنشائاللا، ئاللا ھەممەيلەننى شۇنداق ياخشى ئىشقا مۇۋەپپەق قىلسۇن، يامان ئىشتىن يىراق قىلسۇن ۋە ئەلۋەتتە بۇ جازانىخورلۇق دېگەن بۇ يامان ئىللەتتىن ۋە يامان جىنايەتتىن ساقلىسۇن. ئامىن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ئەمەلىيەتتە ئىنساننىڭ ئەڭ ئېسىلى ھالال كۈن كۆچۈرگەن، ھالال يېگەن، پەرزەنتلىرىنى ھالال بىلەن تەربىيەلىگەن ئادەم ئەڭ ئېسىل ئادەم ئەمدى. بۇ ئەكسىچە، ھارام بىلەن قورساق باققان، ھارام پەرزەنتلىرىگە ھارام يېدۈرگەن بالا-چاقىلىرىغا ئادەم دۇنيادىمۇ شۇ ئاللانىڭ ئازابىدىن قۇتۇلالمايدۇ، ئاخىرەتتە ئۇنىڭدىن ئەڭ ئەشەددىي ئازاب، بۇ ھارام بىلەن ئۆسكەن گۆش، جەسەت بۇنىڭغا جەننەت ھارام ئەمدى. شۇنداق. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭ ھەممەيلەنگە ئۆزىمىزنىڭكى ئاكا-ئىنىدىن چارە تەۋسىيەمىز بۇ ھارام، بۇ نىجىس ئىللەت، بۇ جازانە ئىللىتىدىن ساقلىنىشىنى تەۋسىيە قىلىمىز. پەقەت بىزنىڭ بۇ پروگراممىمىز يۇقىرىدا دېيىلگەندەك، ئاللا ئەززە ۋە جەللەنىڭ قۇرئانى كەرىمدىكى «فذكر فإن الذكرى تنفع المؤمنين»، ئەسلەتكىن، نەسىھەت قىلغىن، چوقۇم بۇ ئەسلىتىش مۇئمىنلەرگە پايدا قىلىدۇ دېگەن جانابى ئاللا. شۇڭا پەقەت بۇ پروگراممىمىز بىر ئۆزىمىزنى ۋە قېرىنداشلىرىمىزنى ئەسلىتىش نېمىسى بولسا دەپ قارايمىز. ھەممىڭلارغا رەھمەت. پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بۇ پروگراممىمىزغا دىققىتىڭلارنى بەرگىنىڭلارنى مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. ئاخىرىدا بۇ پروگراممىنى تورغا قويۇش، سۈرەتكە ئېلىش ئىشلىرى بىلەن شۇغۇللانغان بۇرادىرىمىز ئادىلجانغا ھەم مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. باشقا يەنە كېلەركى بۆلۈملەردە كۆرۈشكەن قەدەر ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش، سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.